الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله المصطفى وأصحابه المصطفى الذين هم خير الخلائق بعد الأنبياء. يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة للذكر قال النبي صلى الله عليه وسلم قرة عيني في الصلاة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. رجب دے مہینے جڑے خاص عنوانات سن انہوں سے میں ہر جمعے بڑی تفصیلی تقریر کیتیاں رجب دے مہینے دے اندر ہی اللہ تعالیٰ نے پنج وقت نماز کا تحفہ اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا. میرے اکثر جمعے زیادہ تر اللہ تعالیٰ دی توحید دے عنوان تے رسالت دے عنوان تے اور اج کل زیادہ غلبہ اصحاب رسول دے فضائل دے عنوان تے ہوندا ہے. اعمال تے گھٹ گفتگو ہوں دی. میرا اپنا خیال سی کہ میں تین جو میں توحید و سنت اور عقائد کے فضائل تے بیان کروں اور مہینے چک جمع اعمال دی افضلیت اور اعمال کی اہمیت سے بیان کیا جائے, لیکن میں محسوس کرتا ہوں کہ تسی میرے کو اعمال کے فضائل سے اگر میں بیان کروں تو انہوں اس پسندیدگی نال نہیں سنتے جس پسندیدگی نال دوسرے عنوان واسطے سنتے. گرم گرم تقریرا تو سامعین کا بھی ذوق بن گیا, حالانکہ عقیدے تو بعد سب تو اہم چیز عمل ہے. اعمال کے اندر اگر انسان محنت نہیں کرتا گویا کہ عقیدے کے اندر بھی اس نے کوئی کمال حاصل نہیں کیتا. عقیدہ بندے نے یہ دس رہا کہ اللہ ہے اور ہر ویلے ہے, ہر بندے کے کول ہے.
کردار دسد کہ بندے نے کسی وقت بھی اللہ کی ذات تو غافل نہیں ہونا چاہیے. عقیدہ یہ دسد اور عمل یہ دسد کہ اللہ کے حکم کی اطاعت کرنا اتنا ہی ضروری ہے جتنا عقیدے کی تصحیح ضروری ہے. گڈی کے دو پہیے نے اعتقادات اعمال والعصر ان الانسان لفی خسر. اللہ تعالیٰ فرما دیں کہ میں نے زمانے کی قسم ہے انسان خسارے چ. یعنی جس طرح صبح ہمیشہ نہیں رہتی دوپہر ہو جاتی ہے, دوپہر ہمیشہ نہیں رہتا شام ہو جاتی ہے, نہ صبح بھی قرار ہے نہ دوپہر میں قرار ہے نہ شام میں قرار ہے. سبات نے کسی چیز میں بدل دے رہتے ہیں. اسی طرح انسان ہمیشہ بچہ نہیں رہتا, ہمیشہ جوان نہیں رہتا, ہمیشہ بڑھاپے کے آدم چ نہیں رہتا, ساری زندگی بدلتی رہتی ہے, بالآخر موت آ جاتی. اس واسطے عقیدے کے نال نال اعمال کی اہمیت بے حد ضروری ہے اور سانو یہ توجہ بھی دینی چاہیے. اعمال کے اندر سب تو افضل عمل نماز ہے. اے جتنی بھی مسجداں کائنات کے اندر موجود ہیں انہوں کی غرض و غایت یہ ہوگی کہ مسجدوں سے حاضری دے کے اللہ کی نماز ادا کر. تمہیں میں دستا رہنا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے مدینہ طیبہ ہجرت کر کے تشریف لے گئے تو جڑا کام سب تو پہلے مدینہ شریف کے اندر آپ نے کیتا وہ مسجد کی تعمیر سے. اور حیرت ناک گل ہے کہ مسجد کی تعمیر کے اندر جس طرح مزدور اور معمار حصہ لیندے ہیں حضور نے بنفس نفیس حصہ لیا. حضور چاہتا ہے کہ آپ اٹا چک چک کے لیا دے سن مسجد کی تعمیر کے واسطے مسجد نبوی کی. یعنی یہ ایک ایسی عبادت ہے مسجد کی تعمیر کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے خود وہ اندر شرکت فرمائی تو خود اٹا چک کے لیا دے سن. کوئی بزرگ تے نال کسی کام کے اندر شریک ہو جائے اج بھی تھی کوشش کرو گے کہ یہ کام یہ نہ کرے ایسے کرو گے. کام تو بہت بڑی گل ہے. جتی نے اٹھان دے بزرگ کو کہ جی میں پکڑتا. صحابہ نے دیکھا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اتنا چک کے لے آتے اور اتنا چکن کا انداز یہ سی کہ تین چار اتنا ہون انہوں نے آسانی نال چکیا جا سکتا ہے تو اتنا دساں اتنا کی ایک بنا لی جائے چکی تو پھر اس طرح اٹھائی جاتی کہ وہ سارا حصہ پیٹ نال لا لینا ہے بندہ پیٹ دے نال لگن دے نال ہیلپ ہو جاتی ہے
حضور انہاں اکاں نوں چکدے سن تے پیڑ دے نال لگ گئے سی. ایک صحابی نے اگے ودھ کے عرض کی تھی, یا رسول اللہ میں نہیں دے رہا, میں چکدا. فرمایا نہ تو تو طاقت چ میرے نال زیادہ ہے, طاقت وہ میری زیادہ ہے, اور نہ تو ثواب حاصل کرنے چ میرے نال زیادہ حریص ہے. جس طرح تینوں ضرورت ہے ثواب کی, مینو بھی ضرورت ہے ثواب. اس واسطے میں تینوں اتنا کیوں دے رہا ہوں, میں آپ چکاں گا تاکہ قیامت کے دن میں بھی مسجد کی تعمیر کرنے والوں چ شامل ہوں. امل مساج کا دلہ اللہ فرما دے رکھے مسجد آ اللہ کے واسطے, انہوں نے نام بھی وہی ہے مسجد ہی بہتر ہے. یہ جڑے نام مسجدوں کے رکھ لیں لوگ, وسیع مسجد یا کسی چودھری کے نام سے مسجد, اندر مساجد اللہ. اللہ فرما دے رہے جس طرح انہیں مسجدوں سے عبادت میری ہوتی ہے, نام بھی بیڑا ہونا چاہیے. مدینہ طیبہ چ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے مسجد کی تعمیر اسی واسطے کی تھی کہ پنج وقت مسجد نبوی چاہ کے صحابہ نماز پڑھتے سن, نماز کے واسطے. اور ایو اسمبلی سی, ایو مدرسہ شورا کا مرکز سی, ایو ہیڈ کوارٹر سی. اتوں جہادی قافلے روانہ ہوندے سن, اور تسی یہ سن کے حیران ہو گئے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے جڑے دنیا تو وفد ملنے واسطے آتے سے, انہوں کا پریزیڈنٹ ہاؤس بھی مسجد سے, اور مسجد حیران دے سن, انہوں کا قیام بھی مسجد چند سے, کھانے کا نظام سارا مسجد چند. یہ میرا موجود ہی میں عرض یہ کر رہا تھا کہ مسجد دراصل نماز کا ایک امتیازی مرکز ہے, اور یہ اندر جماعت قائم کی گئی تاکہ پنج وقت مسلمان مسجد کے اندر حاضر ہو کے نماز کو قائم کرنی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم بعض گلہ مثالوں کے نال سمجھا رہے سن, صحابہ نے فرمان لگے تسی دسو ایک بندے کے گھر کے سامنے نہر وگ رہی ہوگی, دریا چل رہا ہوگی, پنج وقتوں کے اندر غسل کرے, وہ جسم کے کوئی میل رہ جائے گی؟ عرض کی تھی یا رسول اللہ جڑا بندہ پانچ ویلے نہائے گا وہ تو کی میل رہ جائیں گے؟ فرمایا جس طرح پنج وقت دا غسل جسم سے میل نہیں رہن دیتا, اسی طرح پن وقت کی نماز جسم سے گناہ بھی رہ. مثال کے نال کتنا اچھا واضح کر کے ترغیب دیتی نماز پڑھنے کی کتنا, اور پھر سارے واسطے کتنی آسانیاں فرمائیاں. پہلیاں امتاں کی عبادت انہوں کی عبادت گاہ چنتی سی, یعنی جہی جگہ عبادت نے بنوں گے اتے عبادت ہو سکتی, ہو جگہ نہیں. مثال کے طور پہ ہے جگہ گول مسجد, مثال کے طور پہ یہ سارا غلام آباد اتنے نماز پڑھتا ہے, تو اس زمانے کسی طرح جتنے نماز پڑھتے سن انبیاء سابقین پہلے نبی, جہی جگہ عبادت نے متعین تو مخصوص ہوتی سی عبادت اتے ہی ہو سکتی سی. حضور فرما دین کہ اے اللہ نے میرے سے کرم نوازی کی ہے کہ جو لت لیل ارد و مسجدم و تہورا, اللہ نے سارے جگ کی دھرتی میرے واسطے مسجد بنا دی, جتے لاری کھڑی کرو کپڑا بچاؤ نماز پڑھ لو, گڈی چ جتے ٹائم آ جاؤ نماز پڑھ لو, جہاز چ جتے وقت مل جائے نماز پڑھ لو, سہرا چ جتے وقت مل جائے نماز پڑھ لو, جنگلوں سے جتھے وقت مل جائے نماز پڑھ لو, گھر سے جتھے وقت مل جائے
نماز پڑھ لو. جو اتنے الارض مسجد آؤ, ساری رب نے دھرتی میرے واسطے مسجد بنا دی ہے. وہ تہورا تو فرمایا پہلے امتاں چ وضو کے واسطے بھی پانی دا خاص طرز ہوتا سی, لیکن یہ اللہ دا میرے تے فضل و کرم ہے کہ میری امت لئی آسانی کیتی گئی کہ اگر تانوں پانی نہیں ملتا تو جب مٹی تے ہاتھ مار کے چہرے تے باہاں تے مل چڈو نماز پڑھ. جو اللہ تلے اللہ تو بس دم وقت پورا. میں یہ عرض کرنا چاہنا کہ جس طرح اسی چسکے لانے ہور مسائل دے اندر بڑے ذوق نال سنتے ہیں, اسی طرح نماز دی تقریر میں بھی ذوق نال محبت نال پیار نال شوق نال سننا چاہیے. اور چھوٹے چھوٹے ایسے ہندے سن, نام حق دا غالباً شعر سی کہ جدوں روز قیامت ہوئے گی اولی پرس سے نماز بواد, سب تو پہلے نماز کے بارے سوال ہوئے گا, نماز کے بارے تو پوچھا جائے گا. اور نماز کوئی معمولی چیز نہیں, اللہ تعالی نے سارے تحفے اپنے محبوب نو فرشتے دیتے. سنو کتنی اچھی چیز ہے, سارے تحفے فرشتے دیتے ہیں کہ نماز کا تحفہ میرے رب نے معراج والی رات عرش سے بلا کے دیتا. اچا سمجھے عرش معراج والی رات عطا فرمایا. اور میں تو یہ غور کرتا ہوں کہ پہلے اس تحفے کے اندر 50 نمازاں دیتی, 50 پوریاں, جی سانو 50 پڑھنیا پہ پوری. میں کہنا مولوی نسن دے تھی تو نسنا ہی نسنا, کہیں جی مولوی صاحب ہوں یہ جو کام کریے ہو تو کام رہ ہی رہے گی, 50 آدمی 50 کیوں کر گئے. موسیٰ علیہ السلام نے بڑی مہربانی فرمائی, فرمایا کہ اے محبوب, اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, کہڑی کہڑی چیزاں ملیاں, بڑے تحفے ملے سن. اے معراج چ میں تمہیں عرض کرتا رہا, میں انہوں نے دہران کی ضرورت نہیں. فرمایا کہ موسیٰ کریم 50 نمازاں مل گیا. موسیٰ علیہ السلام دا ایک ایسی امت دے نال واہ پیا سی جڑے نافرمانا دے چیئرمین سن بنی اسرائیل, ہوں بھی بے ایمانا دے سردار نے. اے اسرائیلی یہودی جنہوں نے بیت المقدس سے قبضہ کی طور ہے, یہ بے ایمانا دے سردار چیمپئن. موسیٰ علیہ السلام نے جتنا انہوں نے تنگ کیتا اتنا کسے نبی نو انہوں نے امتاں نے اس قسم دے کٹ ہجتیاں نہیں کیتیاں جتنی یہ کرتے سن. اللہ تعالیٰ نے انہوں نے کٹ ہجتیاں تو بعد پھر انہوں معاف کر دینا سی. ایک دن نہ منیا, اللہ نے فرمایا اچھا میں منانا ہوں ہی تھوڑا, ورفا نا فا کا کب تور. فرمایا میں فرشتیاں نے حکم دیتا کہ تور پہاڑ چک کے انہوں کے اتنے کرو, انہوں نے کہو منتے ہو تو نہیں منتے. تو جب تور پہاڑ انہوں نے دیکھا بھی سارے اتنے آئے گا تو پس جائیں گے سارے, کہنا بھی ہم مہربانی کر ہوں تو یہ پیچھے ہٹا لو, ہوں جو کہیں گا کریں گے. ڈنڈے یار, ڈنڈے کے یار تو آپ بھی ایسی بھی فوجی جب ڈنڈا سے لا دیں پھر ایسی سارے بندے بنتے ہیں. تو جی کوئی التجا نال استدعا نال تمہیں سمجھان کی کوشش کرے پھر مسلم. میں ہوں تقریر کر رہا ہوں, تقریر بھی نماز سے کر رہا ہوں, تھوڑی مرضی ہے منو نہ منو, ڈنڈا ہو میرے کو یا مینو یہ اختیارات ہوں کہ میں ڈنڈے کا نماز پڑھوانی ہے باتوں مسیطہ بھر جان گیا. ایک دن پتہ لگے کہ زلزلہ آ رہا ہے تو سویرے سارے انشاءاللہ انا للہ ہو جان گے, سارے مسیطے آ بیٹھیں گے. ڈنڈا ایک ایسی چیز ہے, ورفا نا فوقکم الطور, تور چکیا تو من جانے سن. موسیٰ علیہ السلام نے کیا جہاد میں چلو
کہنے لگے فاضل انت ربک فقاتلا انا ہاہنا قائدون، تو آپ کر لا تو تیرا رب کر لے، ایسی تو اتنے ویل نہیں کھانی ہم سے لا رہی نہ ماہی نہ تم میں نہ سفا، سانو تو اتو پکی بگائی آ گئے اے جڑے ساڈے اس قسم دے کٹ ہجتیے ملا نے کٹ ہجتیے وراج والی رات اللہ دے فضل نال انہاں دا سرے پیا سی ماشاء اللہ، تو وراج شریف ہوئے گا ختم شریف ہوئے گا لاؤ جو کرنا چاہیے، ایک بچے نے 2 روپیے دیتے جزاک اللہ بارک اللہ ماشاء اللہ تورم شریف نے، یہ بولیا کھانا جب انہوں نے کیا جہاد تو چلو تو کہتے تم جا تو تیرا رب جائے، جہاد ساتھ نہیں ہوں گا، بڑی مشکل گل ہے، ہوں بھی تھی دیکھ لو کٹ جتیے حلوے کو حلوے کی تھالی تے کھیر تے مر جان گے، جہاد دا نام لے دو تو بہت تاری ہو جائے گی، اس واسطے جنیاں جہادی تنظیم نے ساری تو بندیاں دیا نے انہوں نے بہت تھی یہ کرو وہ انہوں نے رستہ ہی نہیں آنا، اس رستے پلوگ پہنتی، اور حضور نے فرمایا کہ الجہاد ماضن الى یوم القیامہ، قیامت تک جہاد جاری رہے گا، جہاد ایک ایسی قوت ہے مسلمان دے کول، اسامہ بن لادن کلا ہے سارے امریکہ نو نیندر نہیں آتی وہ نام کے نام ایک مولوی دی بدلا جہاد دی قوت ہے وہ وجہ نال، کہ اے موسیٰ علیہ السلام دی قوم اینی او جج کٹ ہجتیاں کرن والی سی، موسیٰ علیہ السلام نو تجربہ سی انہاں دا، اس واسطے فرمایا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم انہوں نے پڑھنی نہیں پڑھنی انہوں نے تیری امت کا مینو یہ تو نہیں پتا، ہیں بہت ساریا میری امت نے تو پڑھنی نہیں سن، اس واسطے آیا جو ہے دور دا سفر کر کے گل کر لا پہ بہت نے کو تھوڑیاں کر دے، حضور واپس گیا کہ کیوں تشریف لائے ہو کہ جی ہے جانوا جا کچھ زیادہ چل 40 پھر آئے پھر 35 پھر 30 پھر 50 20 15 10 موسیٰ علیہ السلام نے کہ کھوڑ جایا ایک پھر گئے تو 5 رہ گئی پھر فرمایا ایک میری اور جاؤ، حضور نے فرمایا میں شرما دی انہوں نے تو نہیں جایا جانا، میں ایک جگہ تقریر کر رہے سے ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا حضرت اللہ بھلا کرے موسیٰ علیہ السلام کا ایک چکر ہو رہا بندے تو جاگ پڑ گئے، لیکن اللہ کی کرم نوازی دیکھو، فرمایا جا جا کے پھر اپنی امت نو فرما دے میں جی گل کہتی وہ کہتی نوازا ہے 5 پل لگ سواب 50 کا دے مانگا، سواب جی کبھی نہیں کرا سواب 50 کا ہی ملے گا، اور تھی ہوں تھوڑا جہا تصور کرو میں جن کہنا ہوں گوتا لا ایک نماز سے جی امامت میں کرتا حضرت لاہوری کرتے سن شاہ جی کرتے سن حضرت نانوتری کرتے سن شاہ ولی اللہ کرتے سن شیخ عبد القادر جیلانی کرتے سن ایک نماز جی حضرت علی امامت کرتے سن عثمان امامت کرتے سن حضرت عمر کرتے سی ابو بکر صدیق کرتے سن اور ایک نماز جی امامت ہی حضور فرما دے سن، یہ ایسی گل نہیں میں کر رہا جی تمہیں سمجھنا ہے، حضور امام سن وہ ہوں کوئی حاجی مکہ مکرمہ تو آتا ہے مدینہ شریف تو آتا ہے تو بڑا منجے تے بیٹھ کے حکا سامنے رکھ کے گلا کرے گا
اور والو جی پھر اچھے مدینے شریف 40 نمازاں پڑھیاں. اتنے آ کے بابا ایک نہ پڑھے 40 پڑھیاں. وہ جی مسئلہ جو ہے پھر انہوں اس مسئلے کا پتا ہے. مسئلہ جو ہے کہ جہاں مدینے 40 نمازاں پڑھ لے گا جنت واجب ہو جائے گی. 40 نمازاں پڑھ لگا نمازاں 40 پڑھیاں مدینے پڑھیاں تو جہاں اتے اج کل کا امام ہے وہ پیچھے پڑھیاں 40 نمازاں جنت ہی ہو گیا. جہاں پانچ ویلے حضور دے پیچھے نمازاں پڑھتا ہے اور ایک ردیف چاہتا ہے حضور دے تشریف لے آنے تو پہلے صحابہ صفا بنا کے بیٹھ جاندے سن اس طرح. تو حجرے چ نکل کے حضور ادھر نہیں سی آتے. اے مطلب محراب ہے دروازہ ہے اتنے حضرا نال ہی سی محراب تھے حضور پاک صلی اللہ علیہ وسلم دا. تو اتو نکل کے مسجد چاہتے سی نماز پڑھان لئی. ہوں صفا بدیا نے مسجد ہے دیکھو نا کھلی ڈولی تھی مسجد نبوی دیکھیے ادو یہ انداز چھوٹا سی کھجوراں دی سی تنے سن کچی سی فرش نہیں سی تے کینکریاں سن. تو جہے سیجدے صحابہ کینکریاں کرتے سن صحابہ نو بھی مزہ آتا سی رب نو بھی مزہ آتا دونوں وہ سجدے ہی ہو سی تراہم رکا ان سب زیادہ محبوب ذرا ویختے صحیح ہے جدو سجدہ کر دیں ذرا ویخ نبوت اکھیاں نال انہوں کدی تکیا تو کر میں تکنا. حضور تشریف لیا سن مسجد دے اندر اگلیا صفا چ حضرت ابو بکر عمر حضرت علی حضرت عثمان غنی یہ بیٹھے ہوں سی. میرے ہل ویکو اس طرح سب دو زانو ہو کے صفا بنا کے بیٹھتے سن. حدیث دے لفظ نے کہ لم یرفع احدن کوئی بھی انہوں تو جدو حضور تشریف لیا تو انج اکھاں چک کے حضور وال نہیں سی. یہ ادب ہے ادب ہے اپنے بڑے دا. بڑیاں دا ادب بھی دین ہے بے ادبی بے دینی ہے. جنہیں زندگی چ اپنے بڑے دا اپنے عالم دا اپنے پیر دا اپنے مقتدا دا اپنے پیشوا دا ادب نہیں کیتا وہ تو پلے تک نہیں کی نمازاں تے زکاتاں دتیاں. تو جس تک دین سکھیا اگر وہ گل پہ گا تیرے پلے کھ نہیں رہنا متا غرور کرتا. پھر معلم ہے تیرا استاد ہے تیرا سیف ہے. لم یرفع احد کوئی بھی اکھاں چک کے اس طرح حضور ال نہیں سی ویکھ رہے. یہ بے ادبی سمجھا جاتا سا. فرمایا کہ الا کوئی نہیں سی دیکھتا غیر ابا بکر و عمر. حضرت عمر تے ابو بکر دونوں جب حضور تشریف لیا تو انج اکھاں کر کے سر تھوڑا جا اچا کر کے ینظران الیہ دونوں ہی حضور ول ویکھتے سن. تبسم آنے تو دونوں تبسم فرما سن مسکرا سن حضور دیکھ کے. دونوں نے دیکھا حضور تشریف لایا تو دونوں نالے دیکھتے سن نالے مسکرا سن. تو حدیث دے اندر آتا ہے کہ حضور بھی ینظر الیہما انہاں دونوں ول ویکھتے سن. اے نکلے سیدھا ہی انہاں دیاں اکھاں چ اکھاں پائیاں انہوں کے چہرے تے نبوت دیا نظر ٹکائی. اور فیتبسم حضور بھی مسکرا سن. اور میں میری تھوڑی جی کمزوری ہے میں خطیب ہوں میں ایک گل پڑھ کے سن کے اگے نہیں لنگ جانا. مینو آدت بروک مار کی میں روکدا میں سوچتا میں اس آیت ڈبدا میں اس حدیث گوتا لانا. گل تو کوئی بھی نہیں ہوئی نہ حضور نے کیتی نہ انہوں دو نے کیتی. وہ بھی مسکرا پے یہ بھی مسکرا پے تھی مینو دسو کہڑی گلوں مسکرائے.
گل تو کوئی نہیں، کسی گلتے ہی بندہ مسکرا ہے، یا کسی تصور تے، یا کسی حقیقت تے مسکرا ہے، لیکن دونوں ہی بھائی تبسم عام، انہوں دونوں نے مسکراہٹ لوا تو لیا فیا تبسم مان، دونوں نے ینظران نے، دونوں نے حضور دے چہرے تے نظر پائی، ینظروا الیہما، حضور نے انہوں دے چہرے تے نظر پا کے فتبسم رسول اللہ، حضور بھی مسکران لگ پے، میں تو پھر اتو یہ سمجھیا کہ آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، ہم تمہارے تم ہمارے ہو گئے، مسئلہ حل ہو گیا کہ تبسم دے نال، مسکراہٹ دے نال حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ابو بکر تے عمر نو پیغام دیتا، انہاں صفاں دے اندر تسی دونوں ہی ہو جنہاں نال رب نے مینو خصوصی اکھاں نال ویکھن دا حکم، تے جے حضور انہاں ول ویکھ لین پھر قاسمی بھی ویکھے گا، پھر میرا مجمع بھی انہاں وال تکے گا، کیونکہ انہاں دے جس طرح میرے حضور دے چہرے چرب دے جلوے، جس طرح حضور دے چہرے چ رب دے جلوے نظر آدھے نے قدرت دے، اے قدرت دا جلوہ یہ نہ پا زاغ البصر، اکھاں تسی ہور بھی جگدیاں ویکھیاں نے، ذرا میرے محمد دیاں اکھاں نوں ویکھو صلی اللہ علیہ وسلم، اے تو سمجھ آئے گا تانوں جیدیاں اکھاں سونیاں نے تے انہاں دی مثال کوئی نہیں ملدی، پھر اے بھی تانوں مننا پے گا انہاں اکھیاں دا بناون والا بھی ایڈا سونا ہے کہ اس خالق دی بھی کوئی مثال نہیں ملدی۔ تسی گلاں کردے ہو جی، میں تاج محل ویکھیا آگرے دا، حسن و جمال دا پیک کر، دوسرا بندہ کہندا میاں جے نے تاج محل بنایا ہے کتنا اونچا کاریگر ہوئے گا، اللہ فرما دے او تاج محل دے کاریگر نو دیکھ کے اوے اودیاں تعریفاں کرن والیا، اے محمد نو بناون والے کاریگر دے وال وی گل کر کے ویکھا، میری توحید دا مظہر ہے میرے حضور دا چہرہ، ما زاغ البصر، تو اکھیاں دے اندر سرما پائے گا پھر تینوں اکھیاں دا حسن نظر آئے گا، اللہ فرما دے آمنا کیڑے خامد نو کہے کہ سرما لیا میں اپنے پتر دیاں اکھیاں چ پانا ہے، اللہ فرما دے آمنا تینوں سرمے مکان دی ضرورت نہیں، میں تیرے یتیم بچے دیاں اکھیاں دے اندر اپنی قدرت دیاں سلائیاں پھیر کے اس طرح دے کالے کر چھڈاں گا، ایدیاں پلکاں نو ساری کائنات دا حسن سمجھ کے محمد دیاں اکھیاں جا جائے گا صلی اللہ علیہ وسلم۔ ما زاغ البصر والضحا، چہرہ اس طرح دا بنا داں گا آسمان دا چن بھی ایدے حسن تو حسن طلب کرے گا، آسمان دا سورج بھی ایدے وال ہاتھ جوڑ کے کھلو جائے گا، تھوڑا جا مسکرا جا مینو بھی کھلن دا موقع مل جائے، کھلن دا موقع مل جائے، اس واسطے اللہ فرماتے نے میں اپنے محبوب نو دنیا دے اندر ایسا چہرہ عطا فرمایا ہے، اس چہرے دے اندر ہی میں مرکز بنا دیتے نے، فیصلہ کر دیا میں قربان جاما اپنے دونوں پیران دے، اس ابو بکر تے عمر دے، کہ انہاں دیاں نظراں حضور دے چہرے تے جدوں پیندیاں سن سبحان اللہ حضور بھی مسکرا دیندے سن، مسکراہٹ دا معنی لٹ لو،
لٹ لا محمد دے چہرے دے حسن و جمال دیاں جھلکیاں نو او پڑھ لو اپنی اکھیاں نو اج میرا محبوب اپنے حسن نو جلوہ نواں کرنا چاہندا ہے اس مسجد دے اندر ینظرہ نے پھر دیکھ دے سن حضور وال تے حضور انہاں وال ویکھ دے سن قسم رب دی انہاں دی ولایت چ اضافہ ہو جاندا سی میرے مصطفیٰ دی نبوت ہے لشکار جدو ابو بکر تے عمر تے پہندے سن انہاں دے قلب و جگر دے اندر روشنائیاں آ جاندیاں سن نماز دے برکات نے پنج وقت آندن اور صحابہ زیارت کرتے کسی بندے نو آج خواب چ حضور نظر آ جان اڈیاں چوکے پھرے گا والے جی ایک خواب آیا سناوا یعنی اگر خواب نو حضور کے اندر نہیں چھپایا کرو حضور دی زیارت ہو جائے کوئی چھپا سکتا دستا پھرے گا مینو حضور نظر آئے چھپا خواب جو اندر نظر آئے لوگوں نے دسدا پھرتا سجڑوں پھر ابو بکر سر اچا کر کے لوگوں کیوں نہ درسے صحابہ کیوں نہ درسن اور فجر دی نماز تو بعد حدیث جاندا ہے حضور چوکڑی مار کے فجر دی نماز تو بعد مسلے تے چوکڑی مار کے صحابہ وال چہرہ مبارک کر کے بیٹھ جاندے سن اور سارے کہنے سے قریب ہو جاؤ اپنا اپنا ہر کوئی بندہ مسئلہ دسے صحابہ مسئلہ دستے سن یار سلا مینو اج اس گل کی ضرورت ہے وہ مسئلہ حل کرتے سن اور بعض اوقات مذاق کی گل بھی ہوتی سی انہوں بھی سنتے سن بعض اوقات حضور خود مذاق فرما دے سن تاکہ لوگ ڈرتے گل ہی نہ کرن انہاں دا حوصلہ نہ پوے انہاں نال کو خوش مزاجی کی گل کرو تاکہ انہاں نوں حوصلہ لگے ایک صحابی نے عرض کیتی یا رسول اللہ مینوں اونٹ چاہیے میں سفر تے جانا فرمایا اونٹ تے نہیں میں تینوں اونٹنی کا بچہ دیاں گا کہنے یا رسول اللہ مزاق فرما رہے میں تو اونٹ منگے اونٹنی کا بچہ میں کی کرنا میں سفر تے جانا فرمایا بھائی وہ اونٹنی کا بچہ جو ہے وہ بھی تو اونٹ ہی ہوتا ہے شیرینی نال محبت نال انہوں گل سمجھاتے اے جڑے پیر جڑے مولوی منہ وٹ کے بیٹھے رہتے بولتے ہی نہیں سمجھتے نے تھی بھی ڈرتے ادا بیٹھے رہتے جا گی کان بیٹھے ہوں دونوں حضور تو منع فرما دے سن اور بعض اوقات یہ جملہ فرما دے سی کہ میں تو یار اس ماں کا پتر جہی سکیاں کھجورا تو گزارا کرتی سی یہ کہنے کا مطلب میں تو ڈرتے کیوں ہو کھل کے گل کرو میرے نال صحابہ دیکھتے سن جدوں پالکی مار کے حضور بیٹھے ہوتے سن اور یہ بھی چساں پھر نماز چ آدمی سن پھر جدوں حضور نماز پڑھاندے سن وہی کیفیت ایک جگہ قرآن نے بیان کی جدوں طائف دے اندر تشریف لے گئے تو بڑی مار پئی اتنا ماریا اتنا ماریا اتنا لہو لوہان کیتا حدیث حضرت عائشہ نے پوچھا یا رسول اللہ کدی اتنی تکلیف بھی آئی ہے کہ تسی بیزار ہو گئے وہ زندگی تو فرمایا طائف دے اندر طائف کوئی جسم کا حصہ خالی نہیں رہا گھس کھا کے جل گئے پھر بےمان ظالم دس کٹھے ہو کے ہاتھوں تو پکڑ کے حضور نو کھڑا کر لیندے سن کھڑا کر کے منڈیا نو کہندے جی ہن مارو اٹا تے اوتھے دی دعا مشہور ہے کہ آپ نے دعا کیتی اللہ تو مینوں کنہ دے حوالے کر دے اچھا اگر تیری یہی مرضی ہے کہ میرا جسم لہو لہان ہو جائے میں ایدے لے بھی تیار ہوں تو خوش ہے میرے دن ٹوٹ جائیں تو خوش ہے
میری چمڑی اتر جائے تو خوش ہے، میرے جسم کا کوئی حصہ نہ ایسا رہ جائے جہاں زخمی نہ ہوئے، تو خوش ہے، تو خوش ہے تو میں بھی خوش ہوں. بڑا غمناک سفر ہے. کسی بھی لے دیتے مستقل تقریر کروں گا انشاءاللہ. سفر طائف تھے، واپس آئے. ہوں تو ذرا میرے حال ویکھو، کرتا خون نال پڑیا، جسم لہو لوہان، لباں تے پتھر بجے ہوئے، لب چہرہ زخمی، زخم زخم، ایک ایک عضو رسالت مآب دے جسم دا ایک ایک عضو زخمی. رستے چ فجر دی نماز دا وقت آ گیا، زید بن حارثہ کلہ ہی مقتدی ہے، رستے جنگل چ فرمایا بھائی تکبیر کہ میں نماز پڑھانا. جب دکھیا ہوئے کوئی انسان ہوئے دکھیا، جب دکھی حالت پھر وہ شعر پڑھتا ہے، وہ تقریر کرتا ہے، یا وہ قرآن پڑھتا ہے، تو پھر نبی ہوئے آئے. میں کہنا خدا دی قسم کائنات ہل کے جو حضور نے قرآن پڑھیا، او ایک جنڈاں دا قافلہ گزر رہا سی، اور اس گل لئی جا رہا سی کہ کنے دن ہو گئے ساڈا آسمان تے داخلہ بند کیوں ہو گیا پتہ نہیں لگتا. جنہاں نے میٹنگ کی تھی، اے میرے جڑے جن ہیں وہ بھی سن لین، یہ تمہوں دس رہے ہیں بھی اتنے بھی تشریف رکھتے ہیں، متا کسی دن تے سلام علیکم ہو جائے، ڈرنا نہ بہتا. حضور نماز پڑھا رہے ہیں، فجر کی نماز تو قرآن پڑھ رہے ہیں. قرآن تے کوئی بھی پڑھے، اس دور چ بھی کوئی پڑھے تے ہلا کے رکھ دینا، پڑھنے والا ہوگا کوئی. میرے آقا نے جو قرآن پڑھنا شروع کیتا فجر دی نماز دے اندر، وہ جنہ دا قافلہ ٹریا جا رہا سی لگ رہا سی کہ ساڈا داخلہ کیوں بند ہو گیا، آسمان اینو بند کر رہے، پھر قافلہ کیوں جا رہا ہے، تحقیق لے تلاش کرتا پھرتا ہے. تو جب اتے پہنچے جتے حضور غمناک حالت قرآن پڑھ رہے سن، اتے کھلو گئے، اگے پیر نہیں ودا سکے، قرآن نے اگے ترنی نہیں دیتا. اللہ تعالیٰ فرما، اللہ نے نقشہ کھینچا، قل اوحی الی انہ استمع نفر من الجن، جنہ دی جماعت جا رہی سی تے انہوں نے جدوں طائف دے مبلغ دا قرآن سنیا، نفر من الجن، وہ جنہ دی جماعت نے میرے حضور دی تلاوت نماز والی سنی، قرآن کہندا ہے انہوں نے اتے کھڑے ہو کے کہن لگے انا سمینا قرآن عجبا، سانو پتا لگ گیا ہے ساڈا آسمان تے کیوں داخلہ بند ہو گیا ہے. سمینا قرآن عجبا، اسی کیسا قرآن اے محمد دی زبان تو سنے آئے، ایک دے کتاب بے نظیر ہے، دوسرا پڑھن والا بے نظیر ہے، ایسی مسئلہ سمجھ گئے ہاں. کہ مسئلہ سمجھو تو تھا، کہن لگے نن شرک باللہ من شہیر، ایسی آج ہی اعلان کر دیا، آج تو بعد ایسی اللہ دے نال کسی نو شریک نہیں کرانگے. نمازاں دے اندر قرآن جو میرے محبوب دا سنیا،
انہوں نے تھر تھلے مچ گئے، انقلاب آ گیا، دلوں دے اندر تبدیلی پیدا ہو گئی، نا سمعنا قرآن عجبا، عجب کتاب ایسی سنی ہے، اور اے قرآن نے ساڈے دلوں دے زنگار لا دیتے نے، جنہیں کلی در پنڈاں دے اندر منادی کردا پانڈے کلی کرا لو، کلی واسطے پانڈے دیندے نے، برتن صاف ہو جاندے نے، اج اسی اس طائف دے مبلغ دی زبان تو قرآن سنیا، اینا سمعنا قرآن عجبا، قسم رب دی ساڈے دل تل گئے نے، جتھے ساڈے معبوداں نے باطلا دے ڈیرے سن، اوتھے اج رب دی توحید دے ڈیرے لگ گئے۔ اس واسطے اللہ تعالی نے نماز دے اندر قرآن حکیم ساڈے پڑھنے دے واسطے نسخہ عطا فرمایا، رب تے جاندا سی جدوں مسلمان امام عالم تے قاری اللہ دا قرآن پڑھے گا، محلے والیاں دے کان دے اندر قرآن دی آواز آئے گی، قرآن ایک ایسا دریا ہے جڑا خود تا لاندا ہے، سمجھو نا پنجابی دے اندر تا، قسم رب دے قرآن تا لاندا ہے، ایوی ساڈے نال کونیاں مار کے نہ لنگیا کرو، میں غلام آباد دے بندیاں نوں عرض کراں گا، او تسی ٹیل لا لو، اے گول مسجد دے اندر جڑا قرآن پڑھیا جاندا ہے، میری قدر تو اس دن معلوم ہوئے گی جب اللہ دے حضور پیش ہوگا، کوئی کسی کا افسر تو نہیں، میں کسی نال کوئی ذاتی سے نہیں، میں کہنا کہ قرآن تھوڑے گھر چ آ جائے، قرآن تھوڈے عقیدے چ آ جائے، قرآن تھوڑے اعمال چ آ جائے، قرآن تھوڑی تبلیغ چ آ جائے، قرآن تھوڑی نشست و برخاست آ جائے، قرآن تھوڑے ظاہر و باطن دے اندر آ جائے، قرآن تھوڑیاں عدالتاں چ آ جائے، قرآن تھوڑے مدرسیاں دے اندر آ جائے، قرآن راتاں کالیاں نو نورانی کر دیندا ہے، اور کچھ میں تو کی جان رہے ہو، شادیاں دے دن آن ادو قرآن نالوں زیادہ مرغے دیا لتاں پیاریاں ہو جائیں، اج کل سیزن ہے نا، اجتماع تو بھی اثر پہ جمعے سے بھی اثر پہ، میں تو اس واسطے کہنا ہوں کہ جمعے شمے کی چھٹی کا ویسے مال بھی کہتے میں کوئی حق چ نہیں، چھٹی ہوئے گی تو ہور ہڈ کھان ٹر جاؤ گے جمعہ چھڈ کے، جب جمعہ ہوئے گا اور کام تھوڑے نے کہ تسی جمعہ ہی پڑھنا، پھر اور کام بڑے نے ماشاءاللہ، شادی کے چاول کھاؤ کہ جمعہ پڑھو، قرآن لیاؤ میاں اپنی اس معاشرے چ اس زندگی چ، حضور نو بھی اللہ نے حکم بلغ ما انزل الیک من ربک ما انزل، فرمایا میرے محبوب تبلیغ جدوں کرے گا تو قرآن نال تبلیغ کریا کر، کہدے نال اے اپاں انہوں دیکھو تو کنے اچھے گلاب پا کے تے جندرے مار کے الماریاں چ رکھ دیں، چمن چٹن لئی رکھے ہے، بس یہ تو ہی کام لیندے، جنہ چ تبدیلی لے آندی قرآن عقیدہ بدل دیتا، اصل گل تے عقیدے دی، نماز نے ایسیاں تاثیراں دتیاں، خدا دی قسم کائنات دی کایا پلٹ گئے، اتنی اہم ہے نماز، اتنی اعلیٰ ہے نماز، اتنی پاکیزہ ہے نماز، اور اتنی اہمیت نال دا حکم دیتا، سن دے بھی ہو کہن دے بھی ہو لوگاں نے گلا بھی کر دو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا میں دنیا چ جان والا، خلافت دا معاملہ بعد چ حل کراں گے، امامت دا مسئلہ پہلے حل ہوئے گا، کتاباں پڑھ لو، کون میرا خلیفہ، اے دس منٹ بعد گل کر دواں گا،
لیکن محمد یا نمازاں کون بڑھائے گا؟ فرمایا میں خلافت دے اعلان تو پہلے اپنے مسلے کا وارث عمر فاروق نو بڑھانا. چوڑی آ رہی ہے, میری خواہش ہے اور میں نے بڑی خوشی ہے. کیا ویکو مسجد کا رنگ ویکیا تو سن ڈاکٹر بشیر صاحب کے ذمہ لایا تو ماشاء اللہ دیکھو نورانی مسجد لگ رہی ہے. بڑے عرصے تو بعد تعمیری کام شروع ہو رہا ہے میری نگرانی چ, لیکن یہ آمدنی یہی ہوئی ہے جی تھی جمعے چین دے کم از کم 5-6 ہزار جمعے چندہ ضرور دیا کرو. 5-5, 10-10, 50-50 یہ کوئی شہ ہے نہیں تو پان کھا لیں دے تو سب یہ تو بار بار نہ کہتا آیا کرو. حضرت عمر جدو قاتلانہ حملہ آپ سے ہویا پتہ نہیں تمہیں تڑپ گئے چورا جو مارے ابو بہت بےمان ایرانی نے ایرانیا نے قتل کیتا سی حضرت عمر یہ یاد رکھنا گل یہ کدی بھلا سکتے ہیں ایسی بھی کدی بھول سکتے ہیں. ایرانی سب تو زیادہ دشمن نے حضرت عمر دے رہن پہ حضرت عمر دا انہوں نے کی بگاڑ لیا. حضرت عمر نے انہوں نے چنے چماتے نکتے نے سارا ایران لے کے انہوں تو قرآن دا چنڈا کر دیتا. فاروق اعظم جنے دا پتر سی سیدنا فاروق اعظم تے ایرانیاں نو بڑا غصہ سی ہن بھی بڑا غصہ عمر تو بڑا چل دین شیطان ہمیشہ ہی چلتا عمر تو ہے. جدو خنجر مارے تڑپ گئے شہادت فاروق اعظم تے تسی میری تقریر سنتے رہتے ہو تڑپ کے مسلے تے ڈگ پے نماز پڑھا رہے سن. نماز دے اندر شہادت ہوئی حضرت عمر نو تڑپ کے مسلے تے ڈگ پے. ہوں ذرا توجہ کرنا نماز کتنی اہم ہے. حضرت عمر نے تڑپدیا حضرت عبد الرحمن بن عوف دا ہاتھ پھڑ کے بانہ پھڑ کے مسلے تے کھڑا کر دیتا کہ میں جا رہا رب دی نماز نہ جاوے. یہ صرف میں اس واسطے نہیں سنا رہا کہ سبحان اللہ پڑھو نماز بھی پڑھو. عبد الرحمن بن عوف نے مسلے تے کھڑا کر دیتا فرمایا نماز مکمل کر میں قربان جا ماؤں نمازیاں دے جنا چلیے مرتضیٰ تو عثمان غنی بھی شامل نے. کسی نے نہیں کیا کہ امیر المومنین قتل ہو گئے نے پتہ نہیں کس ویلے موت واقع ہو جائے نماز ذرا ٹھہر کے پڑھ لیں گے. سارے نے عبد الرحمن بن عوف دے پیچھے اسی طرح اقتدا شروع کر دیتی. وہ نماز پڑھ رہے نے تے نماز پڑھا رہے نے اللہ دے دربار جو آواز آ دیے نماز اپنی جگہ تے نماز نماز دا مقام اپنی جگہ تے پر عمر تو دنیا تو جاندا جاندا میری نماز نو اچا کر گیا میں بھی تینوں نبی دے حجرے چ جگہ دے کے تینوں اچا کراں گا. کتنا بڑا مقام دیتا نماز کی وجہ نال. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ قتل ہو رہے ظالمہ نے گھر کا گھراؤ کیتا ہوا نمازاں کدی نہیں جو چٹیاں. حضرت علی دے بارے میں صرف اشارے کرتا جا رہا کوفے دے اندر مسجد دے اندر نماز پڑھن واسطے آتے ہیں ظالمہ نے رستے دے اندر قتل کر دیتا. معلوم ہویا کہ شہید فی الصلات ہے نماز دی مدد نال حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ فجر دی نماز پڑھن جاندے سن رستے دے اندر قاتلانہ حملہ ہو گیا. اللہ دا بھی عجیب انتقام دیکھو اللہ نے فرمایا او میرے علی نو نماز پڑھن جان لگیاں قتل کرن والے ہو میں بھی رب نہیں جے تہاڈے فرقے تو میں نمازاں نہ کھس لیاں. گل ہی نہیں سمجھے تسی
سمجھتے تو تڑپ جانے گلیاں لکڑیاں. آج ہی سندھی سمجھا جڑے میرے علی نو نماز دے رستے چ قتل کرن گے نماز انہوں دے گھر چ جا سکدی ہی نہیں, نماز نہیں پڑھن گے, نچن گے, گھوڑے نو پوجن گے, دور دور لئی پھرن گے, قبروں کی پوجا کرن گے, نماز نہیں پڑھن گے. کسے مینوں دکھا دینا یہ کدی اسی کدی کتے نماز سنتے ہیں, اذان ہوتی ہے پتہ نہیں وہ کدھر دی ہوتی ہے, کئی قسم اس اذان دیا سانو تو سمجھ نہیں آتی. وہ تو امام مسجد کتنے آ, اللہ کہندے نے یہ امام مسجد کہا قرآن یاد ہوے تے نماز پڑھائے. جڑے علی دے دشمن نے صحابہ دے دشمن نے قرآن یاد نہیں, قسم کر لیا میں انہوں تو, کیونکہ قرآن کے استاد تے صحابہ سی جہاں استادوں کا گستاخ ہوے گا انہوں میں وہ علم دینا ہی نہیں. اس واسطے صحابہ کے دشمن تو قرآن دے حافظ نہیں ہوں, انہوں نے بتھیری کوشش کی تھی کوئی حافظ پھڑ پھڑ کے لیا پیسے پوچھے دے کے جدو پڑھن لگے اللہ نے بھلا دینا انہوں نے اور مناظرہ شکست کھا لینا, کیونکہ قرآن جمع کیتا سی ابو بکر نے, حفاظت کیتی سی عمر نے, تے نشر کیتا سی عثمان نے, تو جڑا انہوں نے پوکے گا اللہ نے انہوں کے گھر تو نماز بھی کھت لئی قرآن بھی کھت. چلے تو حضرت امام حسین کو چلے چلتے اتوں پوچھ لینے کہ تا حال کی ہے, نماز پڑھتے سو یا جلوس ہی کرتے سو, ماتم ہی کرتے سی کہ گھوڑا ہی بڑی پھرتے سی. ارے جی یہ گھوڑا جہاں سارے کو امام حسین کا ہے, میں کہ تے کو آ گیا بھائی یہ تو لٹ کے لے گیا سامان قاتل حضرت حسین کا, جنہ نے شہید کیا سامان بھی لٹ کے وہی لے گئے نا, تے گھر کس طرح گھوڑا آ گیا امام حسین کا معلوم ہوا کہ لٹن والے تھی, تھوڑا کی تعلق ہے حسین نال؟ حسین تو وہ سی جنہیں نیزے دی انی تے بھی قرآن پڑھیا. ایک شیعہ دی کتاب چ لکھیا بھی حضرت علی رکاب ایک چ پیر رکھتے سی تے الحمد شروع کرتے سی تے دوسری گھوڑے کی رکاب تے جب پیر پہنچتا سی ونڈاس تے پہنچ جاتے سن. میں لئی مینو یہ تو پتا نہیں ٹھیک ہے روایت یا غلط ہے, یہ تو یہ ثابت ہویا کہ علی گھوڑے سے چڑھتا بھی قرآن ہی پڑھ رہا, یہ تو ثابت ہو گیا نا. قرآن تو سنیا کوڑے, اذان سنیا کوڑے, نماز سنیا کوڑ ہے, جماعت سنیا کوڑ ہے, ترابی سنیا کوڑ ہے, تھوڑے کول کی ہے؟ روزہ سنیا کوڑ, روزہ سان والے سنیا کوڑ ہے. دکے نہ بڑ گئے تھے, میں کہ جی قیامت نو بھی دکے نہ جنت چلے گئے توں کالے منہ والا کتے جائے گا, اتنے تو سارا قبضہ ہو گیا. جنت البقیع چ دیوبندی پے نے, اندر حضور دے صحابہ پے نے, تیرے پلے کی ہے؟ اس واسطے بندے بن جاؤ, انسان والیاں حرکتاں کریا کرو بندے والیاں. امام حسین نو پوچھ لو تو نماز پڑھ دی سن, حضرت دے زبان تو آواز آتی میں نماز کیویں نہ پڑھا, میرے آقا فرماتے ہوں سی کہ قرت عینی فی الصلات, میری آنکھاں نے ٹھنڈک نماز دے اندر, اس واسطے کربلا دے اندر میں اپنا سارا خاندان ذبح کرا دیتا مگر رب دی نماز دا سجدہ قضا نہیں کیتا. میں واز نہیں کر رہا حقائق نے, میں کربلا دے اندر بھی خود امامت کرتا رہا نمازاں دی, میں کربلا دے اندر بھی اپنے سجنا نو خواتین محترمات نو نماز دے واسطے کھڑا کرتا سی, تیرہ دیاں بارشاں دے اندر بھی میں نماز سجنا سمیت کدی بھی قضا نہیں کیتی.
آخری ویلا جدو میرے تے آیا ظالمان مینو پوچھیا کوئی آخری خواہش، میں آخیا مینو ذرا آخری سجدہ کر لین دیو. ہن میں جدو آخری سجدے دے اندر گیا سجدہ لمبا ہو گیا. امام حسین دا سجدہ لمبا ہو گیا. آواز آدی اے شیر دیا پترا اج مختصر کر لا، کہ ظالم اے نہ کہے علی دا پتر ڈردا ہویا سجدے لمبے کردا پیا اے، اج تیریاں تین تسبیحاں دے نال عرش آدم ہل گیا جے. نمازاں دے تسی بڑیاں ویکھیاں پر اس نماز دیاں ریساں نہیں جیری نماز خون آلود کرتے دے نال پڑی جاوے. آمن بن حنبل کوڑے پہ 80 کوڑے ایک دن مارے بادشاہ نے مروائے، کرتا خون آلود سارا. جدو 80 کوڑے ختم ہوئے ٹک ٹکی تو ہیٹا اتاریا، فوراً نماز شروع کر دیتی. ایک ملا اتے کھڑا سی سرکاری درباری ملا، کہن لگا امن بن حنبل او تیرا وضو نہیں ٹوٹیا، خون دے فوارے چاری نے ہن بھی تیرا وضو نہیں ٹوٹیا، نقصی ٹر جائے تو وضو ٹر جانا ہے، اور اگر جسم تو دو قطرے خون دے نکل جان تو وضو ٹر جانا ہے. کوئی آمد بن حنبل دا مقتدی کوئی رضاکار طالب علم بھی کول کھڑا سی، او کہن لگا او ملا تو پانی دے نال وضو کردا، میرے امام نے خون دے نال وضو کیتا ہے. جو نماز اے دی پکی ہو تیری ہو سکتی ہے؟ نہ مسجد میں نہ مندر میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں. نماز عشق ادا ہوتے تھی تلواروں کے سائے، تلواراں بھی کہندیاں جی ربا، خوشبوؤں دے اندر سجدہ. اگر بتیاں لا کے سجدے کرنے، پھلاں دی سہس دے سجدے کرنے، اے صوفیاں دا کم ہے، اور تلواراں دی تاک دے اندر سجدہ کرنا ہے مجاہداں دا کم ہے. میرا جنہ دے نال تعلق ہے حضرت مولانا سید حسین احمد مدنی نور اللہ مرکزہ فرما دے نے، کہ جدوں حضرت شیخ الہند مولانا محمود الحسن دا وصال ہویا، ایسے غسل دین لگے تے ساری کمر تے کالے داغ سن. لوگاں نے حضرت مدنی نوں پوچھیا، تسی جو حضرت شیخ الہند دے مالٹے دے ساتھی ہو، تانوں تے پتہ ہوئے گا سیاہ داغ کا دے لگے نے. فرمایا میرے شیخ نے فرمایا سی حسین احمد، اے گل کسے نوں میری زندگی چ نہیں دسنی، اج چونکہ دنیا تو رخصت ہو گئے نے، اج میں دس دینا من خیر مناسب نہیں جو سمجھدا. جدوں حضرت شیخ الہند نوں انگریز مارتے سن، کہندے سے ہن بھی لوکاں نوں ہندوستان دے اندر جہاد تے آمادہ کرے گا، حضرت شیخ الہند اٹھ کے بیٹھ جاندے سن. فرمایا جہاد میرے محمد دی وراثت ہے، اینو میں کدی نہیں جے چھڑ سکدا. او لمیاں پا کے سوراخاں سلاخاں گرم کر کے تے شیخ الہند جسم تے داغ دے سن. اج جڑے جسم تے داغ نظر آندے نے، اے اوئے مظالم دا حصہ جڑا انگریز نے سلاخاں گرم کر کر کے میرے شیخ دے اس جسم اقدس تے واریاں سن. لیکن میں اس شیخ الہند دے قربان جاواں، اپنا جسم تے زخمی کرا گیا، ساری دنیا نو قرآن تے سنت دا دیوانہ بنا گیا. سمجھ لو سجنوں، زندگی آنی جانی چیز ہے. جیت گئے وہ لوگ جنہوں نے اللہ دی رضا جیت لی، جیت گئے وہ لوگ، عزت پا گئے، عظمت پا گئے. اس واسطے میں خلاصہ کراں کہ ساری تقریر دا خلاصہ یہ ہے کہ نماز ایک اہم فریضہ ہے، اس فریضے نو دل و جان نال ادا کرنا سب دا فرض ہے. خود بھی کرو، بچیاں نو بھی آکھو، بیوی نو بھی آکھو،
کارا لوگ بھی آپ دوست احباب ہوں انہوں نے بھی آپ وام ہو گئے سلا سب نماز دا حکم دیا کرو عرض کریا کرو ارشاد فرمایا کرو محنت کرو تبلیغ کرو نماز دی تھوڑے کہنے والے ایک بندہ بھی نمازی ہو گیا پتہ نہیں قیامت وہ وجہ نال ہی نجات ہو جائے ہوں میں یہاں بھی زور لایا تے اگر میں تو وعدہ لے لاں کہ نماز پڑھو گے ہاتھ کھڑے کرو ذرا پتہ لگے جا نیوا ہوگا سمجھنا دو پڑے گا شکر ہے ہاتھ اٹھا دو اللہ تعالیٰ توفیق دے گا میں کوئی شرمندہ نہیں کرنا چاہتا اللہ توفیق دے دینا اللہ تعالیٰ فرما دینے کہ تسی یہ کریا کرو ارادہ کر کے ٹر پاؤ تو میں بانہ پھڑ لینا لانا بھی لانا سو لانا میں آپ بانہ پھڑ لینا میں تو چاہنا تھی بخشے جاؤ میں کوئی جہنم ضرور پرنی ہے میرا کی فائدہ کینیڈا میں گیا تو انہوں اگے دستا رہنا کہ 14 گھنٹے کی فلائٹ ہے ایک سرحد تو دوسری سرحد ایکو ملک دی 14 گھنٹے جہاز پہنچتا جہاز بھی ہے پاکستانی نہیں پھوکر بچارا جڑا 150 میل دی رفتار تے اڑتا ہے جہاز بھی ہو جڑا 1000 میل دی رفتار تے دوڑتا ہے وہ 14 گھنٹے ایک بارڈر تو دوسرے بارڈر تے پہنچ اور وہ سارے کافر نے کافر کا ملک ہے انہوں نے اللہ نے ایویں تھوڑے بھرتی کیا تو ساتھوں نے کی کہنا سانو جی گناگار بھی کوئی ہویا تھوڑے جی اکھان کڈ کے دیکھے گا اچھا تھی ڈرو گے انہیں کہنا چلو چلو جا نسو تھی تو جاؤ تھوڑی چھٹی تھی اج بڑے خوش ہو گئے ساڈا کام بن گیا ادا ہی ہونا رب ہوگا ایڈا سخی ہے ایڈا سخی ہے ایک بندے نو آخر دے اندر جدو جنت دیتی جائے گی وہ ادھر جہنم والوں منہ ہوئے گا اللہ فرما چل ہے کی چاہیے سنو وہ کہے گا جہنم سے تو سٹنا ایک میری میرا منہ جنت ال تے کر دے میں ویخ دروازہ ہی گیٹ ہی ویخ لا یہ تو دکھا دے فرمایا فرشتیو یہ منہ جنت ال کر دے جنت ال ہو گیا چل ہوں راضی ہے کہنا اگر اجازت ہوگی تو ایک گل اور کر پھر نہیں کچھ کہنا فرمایا پھر نہ کچھ اور اگلا سوال نہ کری اگر نہیں تھوڑا جہا اگے کر دو نا بوئے دے کول دیکھا تو صحیح اتنے دے نقش و نگار جنت دے پھر اور تو کچھ نہیں آخر نہیں اور کچھ نہیں کہنا فرمایا بھائی چلو جنت دے گیٹ تو باہر کھڑا کر دو گیٹ تو باہر کھڑا کر ہوں خوش ہے کہنے لگا گل یہ اندر تو بہت سونی ہے جنت اے ویکھو تالاب ہے وہ خوشبو ہوندی ہے وہ بڑے پھول نے وہ تو آڑو لگے مہربانی کر اگے بے شک نہ جان دیں گیٹ دے اندر تھوڑا جا کے لنگ کے ایدا کر کے ویکھ لے اللہ فرما نے پھر نہ کوئی گل کری اگر نہیں فرمایا جا کے ڈیوڑی چ داخل کر دیو چل اتے ویک لا کے وہ ڈیوڑی چ آ جائے گا کہنے لگا ہوں چنگا لگتا ہے اندر کر کے ہوں مینو باہر بھیج ادیس چاہتا فضا ہے کر رب رب بھی ہس پیا جا تھی کل کلا کے نا رب بھی ہس پیا فرمایا جا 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 نچا چلا جا اور انہوں ایڈی وڈی کلے نو جنت دیتی جائے گی زمین و آسمان نالوں وسیع ہوئے گی کلے نو یہ آخری بندہ ہوئے گا اللہ تعالیٰ نے اپنے نال انشاءاللہ یہ معاملہ کرنا بہت اوکھے بھی نہ ہو حافظ شریف صاحب تشریف لیا نے منتن آبادی انہوں کی خدمت رج کے کرنا ہے سال بعد آدھے میرے پرانے ساتھی ماشاءاللہ آؤ جی آؤ جی